جمعیت علماء اسلام ءِ نیمگ ءَ جمعیت ءِ راہشون محمد یوسف قلندرانی ءِ مبینہ اغوا ءِ ہلاپ احتجاجی مظاہرہ کنگ بیتگ۔ خضدار آزادی چوک ءِ سرا جمعیت علماء اسلام ءِ ضلعی راہشوناں تران کنان ءَ گوشتہ، اگاں محمد یوسف قلندرانی بازیاب کنگ نہ بیت، قومی شاہراہ ءِ سرجمیں ضلع ءَ زہرشانی کنان ءَ بند کنیں۔ بلوچستان ءَ 24 کلاک ءِ نیام ءَ جتائیں ضلعاں ہور ءَ چہ 115 لوگاں تاوان رستہ، جبکہ ہور ءِ سبب ءَ پل ہم تباہ بوتگ۔ دو مردم بیران، پی ڈی ایم اے ءِ ردا زیارت، خضدار، سوراب، جھل مگسی، ہرنائی، کلات ءَ ہوار ترندیں ہورگواری ءَ چہ جانی ءُ مالی تاوان ہم رپورٹ بوتگ۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی ءَ گوشتہ، ماحولیاتی بدلی درستاں چہ مزنیں چیلنجے، گڑا جنوبی کمک موثر ہتھیارے۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی ءَ اسلام آباد ءَ برجم داشتگیں ایتھوپیا پاکستان گرین ڈائیلاگ، ایتھوپیا ءِ تجربات ءَ چہ استفادہ ءِ موضوع ءِ سرا سیمینار ءَ چہ تران کنان ءَ گوشتہ کہ ماحولیاتی بدلی یک حقیقتے، گرچہ پاکستان میان استمانی اخراج ءِ بار ءَ چہ 1 درسد ءَ کمے۔ چین ءَ پاکستان ءَ انوگیں ہور ءُ ہار ءِ سبب ءَ جانی ءُ مالی تباہ کاریانی سرا بژن درشان کتگ۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار ءَ وتی بیان ءَ گوشتہ، ہار ءَ بیران بیوکیں مردمانی کہول ءُ ٹپیاں گوں دلی ہمدردی یے۔ چین ءَ یقینے کہ پاکستان مہلوک اے آزمائش ءِ وہد ءَ صبر کناں ءُ زوت بحالی ءِ نیمگ ءَ روانگ باں۔ ربالکار ءِ ردا چینی وزیر خارجہ وانگ یی ءَ وتی پاکستانی ہم منصب اسحاق ڈار ءَ چہ تعزیت ہم کتگ۔ نائب مزن وزیر، وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتہ، سندھ طاس معاہدہ پاکستان ءِ 24 کروڑ مہلوک ءِ زندگیانی تحفظ ءَ چہ ہمگرنچے، اے معاہدہ یک طرفہ معطل بیت نہ کاں۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ءَ برٹش پاکستان لائرز فورم ءَ چہ تران کنان ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ سندھ طاس معاہدہ ءِ معطلی ءِ دعوی رد کنان ءَ گوشتہ کہ اے معاہدہ پاکستان ءِ آبی تحفظ ءُ ماحولیاتی استحکام ءِ واستہ ارزشت داری۔ بنجاہی دارالحکومت ءُ راولپنڈی ءَ ہوار پنچ ضلعاں سیف زون جوڑ کنگ، غیر قانونی مقیم درملکیانی ہلاپ کریک ڈاؤن ءِ فیصلہ کنگ بوتگ۔ غیر قانونی مقیم درملکانی واستہ آہانی ڈیٹا مرتب کنگ، موبائل سم اجرہ دارگ ءُ لین دین یا جائیداد ءِ بہا زورگ ءِ واستہ اسٹیمپ پیپر بہا زورگ ءِ سرا بندش جنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ اسلام آباد، راولپنڈی، اٹک، مری، ہری پور ءُ ڈپٹی کمشنر ءَ ہاسیں ٹاسک دیگ بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں سھب ءِ مالا ہور ءَ چہ موسم وشنود بوتگ۔ کراچی ءِ دگ شارع فیصل، ایئرپورٹ، ماڈل کالونی، لانڈھی ءِ کش ءُ گورا ہور گواری، چریشی ءَ آئی آئی چنڈیگڑھ روڈ، ڈیفنس، گلستان جوہر، ناظم آباد کش ءُ گورا موسم وشنودیں۔ کراچی ءَ ترندیں ہور ءَ پد جتائیں دگانی سرا آپ جم بوتگ۔ گلشن اقبال، لیاقت آباد، صدر، فیڈرل بی ایریا، نارتھ کراچی ءَ ہوار اے دگہ دگانی سرا آپ جمی۔ کراچی ءِ بازیں دمگاں ترندیں ہور ءَ لین ءِ فراہمی ہم معطل بوتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ کوئٹہ ڈیولپمنٹ پروجیکٹ ءِ بابت ءَ یک ہاسیں دیوان چیف منسٹر سیکرٹریٹ ءَ برجم دارگ بیتگ۔ دیوان ءَ کمشنر کوئٹہ شاہ زیب کاکڑ ءُ پروجیکٹ ڈائریکٹر محمد رفیق بلوچ ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ منصوبہ ءِ تہا شش ترقیاتی منصوبہ سرجم بیتگ ءَ، جبکہ گیش شش روکیں سال دسمبر داں سرجم کنگ باں۔ پنجگور ءِ دمگ سوردو ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں یک لوگے سرا ارش کتگ، ارش ءِ سبب ءَ چار مردم بیران بیتگ، جبکہ یکے ٹپی۔ پولیس بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا کماش ءُ دو بچ ہوار اَنت، آہانی سیادی گیچک ءَ چہ گوشگ بوگ ءَ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں طوفانی ہور بوتگ، چریشی ءِ سبب ءَ بولان ءِ جہلی دمگ آپ ءَ گپتگ اَنت۔ لیویز کنٹرول روم ءِ ردا ہار ءِ جاوراں بی بی نانی پل ءِ 20 فٹ بار ڈبتگ۔ بلوچستان ءِ ضلع کچھی ءَ ہم تیز ہور برجاہیں، بولان ندی ءَ سیلابی ریلہ اتکگ، چریشی ءَ کوئٹہ ءِ سبی شاہراہ بند بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگ ءَ موبائل فون انٹرنیٹ سروس دو ہفتگ ءَ چہ بند بوگ ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ ایں۔ شہریانی گوشگ ایں انٹرنیٹ سروس ءِ بندش ءَ چہ صوبہ ءِ نودربر آن لائن کلاس گپت نہ کناں، جبکہ فری لانسنگ ءُ آن لائن کاروبار ءَ چہ وابستہ مردم باز جیڑہانی دیمپان اَنت۔ صوبائی حکام ءِ ردا mobile phone internet service security خدشہ ءِ سبب ءَ 31 اگست ءَ بند باں۔ کراچی ءَ ہور ءَ پد جتائیں دمگاں لین ءِ فراہمی معطل۔ ربالکار ءِ ردا تیز گوات ءِ سبب ءَ برقی آلات ءِ کارمرز ءَ احتیاط کنگ بہ بیت۔ کے الیکٹرک ءِ ربالکار ءِ گوشگ ایں ادارہ ءُ قیادت عملہ متحرک اَنت۔ جاورحال ءِ چار ٹپاس زیرگ بیگ ءَ ایں۔ 2100 ءَ چہ 1750 ءَ چہ گیش فیڈر ءَ چہ بلا تعطل لین ءِ فراہمی برجاہ ایں۔ ملک ءِ جتائیں شہراں 5.2 شدت ءِ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا اسلام آباد، راولپنڈی ءَ ہوار پشاور، مانسہرہ، ایبٹ آباد ءِ کش ءُ گور ءَ ہم زمین چنڈ مارگ بیتگ۔ چریشی ءِ سبب ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ بیتگ اَنت۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 190 کلومیٹر بوتگ۔ آئی ءِ مرکز ہندوکش ریجن افغانستان بیتگ۔